تربت ءِ دمگ ناصر آباد ءَ تھانہ ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش ءَ پولیس کارندہ ءَ ہوار پنچ پوریاگر بیران۔ پولیس ءِ ردا ارش ءَ بیران بوتگیں مردمانی تہا چار پوریاگر ہوار انت۔ بیران بوتگیں پوریاگرانی سیادی چہ پنجاب ءِ دمگ مظفر گڑھ ءَ انت۔ بیران بوتگیں مردم ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بوتگ انت۔ بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءَ تربت ءَ چار پوریاگر ءُ پولیس کارندہانی کوش ءِ رپورٹ چہ تہی کارانی وزیر ءَ طلب کتگ انت۔ تربت ءَ پولیس ءِ کارندہانی ہوار چار پوریاگرانی کوش ءِ سرا دلپدردی درشان کتگ۔ اداروکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ تربت ءَ یک رندے پدا بے گناہیں پوریاگر کشگ بوتگ انت، بے گناہیں مردمانی نشانگ جوڑ کنگ ءَ مزنیں لگوری یے، ارشکارانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ تربت ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ اداروکی بنجاہی تہی کارانی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، در قانونی درجہ جاہ منندیں افغانی واتر دیم دئیگ بوگا انت، آ پدا قانونی درجہ واتر اتک کناں۔ در قانونی افغان نزیکیں بارڈر ءَ داں سر کنگ باں۔ اے تاثر رد انت، ایوکا افغانی کشگ بوگا انت۔ در قانونی درجہ جاہ منندیں مردمانی ہلاف ءَ کاروائی برجاہ انت، بلے ایشانی تہا گیشتر افغانی انت۔ بلوچستان ءِ پیسریگیں وزیر ءُ اسمبلی ءِ باسکاں 50 ءَ چہ گیش گاڑی صوبائی سرکار ءَ واتر نہ کتگ انت۔ کساس ایم پی اے لاجزاں 50 ءَ چہ گیش فلیٹس انگت ءَ ایم پی اے ءِ قبضہ انت۔ باسکانی گاڑیانی واتر کنگ ءُ فلیٹس ءِ ہالیگ کنگ ءِ پرمان دئیگ بوتگ، بلے انگت ءَ عمل کنگ نہ بوتگ۔ اداروکی بنجاہی کابینہ ءَ گیس ءِ نیاداں گیشی ءِ فیصلہ معطل داشتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوان بوتگ۔ ارزشتداریں فیصلہانی منظوری دئیگ بوتگ۔ کابینہ ءَ گیس ءِ نیاداں گیشی ءِ سرا گیشیں چار ءُ ٹپاس کنگ ءِ کڈنی داتگ کہ کابینہ ءَ حج پالیسی 2024 ءِ منظوری داتگ۔ کابینہ ءَ اینٹی وومن اسکلنگ اسٹیشن جوڑ کنگ ءِ منظوری داتگ۔ پی ٹی I ءِ صدر پرویز الہی ءَ گوشتگ، چیف الیکشن کمشنر ءَ لس گچین کاریانی تاریخ داشتگ، دیر اش کنگا آں کہ الیکشن بوگی آں، بلے چیف الیکشن کمشنر تاریخ دئیگا نہ انت۔ اسٹیٹ بینک ءَ مانیٹری پالیسی شنگ کتگ ءُ گوشتگ، شرح سود 22 درسد ءَ داں برجاہ دارگ بیت، گران نیادی ہم گیش بیت۔ اسٹیٹ بینک ءَ نوکیں مانیٹری پالیسی شنگ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا گران نیادی 31.4 درسد سر بوتگ۔ مالی سال 2024 ءِ دومی شش ماہی ءَ گران نیادی ءَ کمی اتکگ۔ بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءَ گوشتگ، بلوچستان ءِ جیو اسٹریٹجک ارزشت چہ کس ءَ چیر نہ انت۔ اداروکی سرکار ایمنی، جان سلامتی ءُ انفراسٹرکچر ءِ نیمگا دلگوش دئیگ ءِ ہمراہی ءَ دمگ ءِ ایمنی ءُ دیمروی ءَ ترجیح دئیگا انت۔ پاکستان ءِ نیام ءَ کجام ہم سیمی فریق ءَ سی پیک ءِ انتظاماتاں شریک جوڑ نہ کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سیمی فریق اگاں منصوبہ ءَ سرمایہ کاری کنگ لوٹیت، آ وش اتک کنگ بیت۔ سی پیک ءِ انتظامات ءَ دوئیں ملک ایوکا چارانت۔ کوئٹہ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ بلدیاتی گچین کاری ءِ شیڈول سرا اسٹے آرڈر داتگ ءُ گچین کاری معطل کتگ انت۔ جسٹس کامران ملا خیل ءُ جسٹس شوکت رخشانی ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گوشتگ، سرکاری وکیل مردم شماری ردا پرچا گچین کاری نہ کناں؟ الیکشن کمیشن ءِ داتگیں شیڈیول رد کنان ءَ بلدیاتی گچین کاری معطلی ءِ آماچ بوتگ انت۔ لبزانکی گل ازم آزمان پسنی ءِ چیردستی ءَ بلوچی زبان ءِ نمیرانیں شاعر مبارک قاضی ءِ یاد ءَ پسنی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ تران کنان ءَ بلوچی زبان ءِ شاعر ءُ زانتکاراں گوشتگ، مبارک قاضی ءِ ازم ءُ آئی ءِ شاعری مدام یات کنگ بیت۔ آہاں گوشتگ، مبارک قاضی ءَ وتی مرگ ءَ پد ہم بلوچ قوم یکجاہ کتگ۔ ءُ وتی شاعری ءِ تہا ہم بلوچ قوم ءِ یکجاہ کنگ ءِ گپ جتگ۔ نصیر آباد ءِ بن شہر ءُ ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی ءِ عملہ ڈیرہ مراد جمالی ءَ ساپ ءُ پلگار ایر کنگ ءَ بے سوب گندگ بنت۔ ہر جاہ گند ءُ گسڑ ءِ آگوٹ ءَ چہ مہلوک تکانسر انت۔ کوئٹہ ءَ پارکو لیب ورناہانی تہا نامدار بوان انت۔ اے لیب دراجیں جمپاں گوں وتی دستانی کمک ءَ چہ ہمک آران پار کنگ ءِ گیم انت۔ اے لیب نوں فقط مردیں نہ بلکہ کسانیں جنکو ہم پارکو ءَ مہارت زورگ ءَ پیش پیش انت، جبکہ مہلوک پارکو گیم ءَ سرکاری چمشانک ءِ ہم وداریگ ءَ انت۔ دادو ءَ جوئی شاک ءَ درآیوکیں بیگ ءُ دیر ءُ نہر ءَ کشت ءُ آپ ءِ تنگی ءُ زمینداراں آپ نہ رسگ ءِ ہلاپ ءَ دہکان کاراں 10 کلومیٹر داں پیادگ ءَ روانکے کشتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔